تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 490. در این برنامه مجید نجاحی، فریدون حافظی، محمد موسوی، کامران داروغه قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 490 تک‌نوازان.